صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ نگران مزن وزیر دارگ ءِ واستہ عمران خان ءُ شہباز شریف نمدی نبشتہ کتگ۔ نگران مزن وزیر ءِ تعیناتی عمران خان ءُ اپوزیشن لیڈر ءِ شور ءُ صلاح گوں بیت۔ نمدی ءِ متن ءَ نبشتہ انت کہ آئین ءِ آرٹیکل 58(1) ءِ ردا تحت اسمبلی پروشگ بوتگ۔ عمران خان ءَ آرٹیکل 224 اے ءِ ردا نگران مزن وزیر ءِ تقرری داں مزن وزیر بیت۔ پی ٹی آئی ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ اپوزیشن چہ گچین کاری ءَ تچگ ءَ، گڈی فیصلہ مہلوک ئیگ انت۔ ما گچین کاری ءِ واستہ تیار ایں، ہما کہ آئین پروشتگ مروچی آئین ءِ گپ ءَ کنگ ءَ انت۔ اپوزیشن سپریم کورٹ ءِ بینچ ءِ سرا ہم ایراد گرگ ءَ انت۔ جے یو آئی ءِ راہشون مولانا اسد الرحمان ءَ گوشتگ کہ پارلیمنٹ ءَ نشتگیں 197 مردماں غدار گوشگ بوگ ءَ انت۔ اگاں پارلیمنٹ ءَ وتی حق ءِ واتر دئیگ نہ بوتگ گڑا اے فیصلہ دگانی سرا بیت۔ گوستگیں روچ ءَ ڈپٹی اسپیکر ءَ ہما رنگ ءَ آئین پروشتگ، آئی ءَ بازیں آرٹیکلز ءَ ہم معطل دارگ ءِ کوشش کتگ۔ بولان ءِ دمگ بی بی نانی ءَ تیز روکیں مسافر گاڑی ءِ ٹائر ءِ ترکگ ءِ سبب ءَ نو مردم ٹپی، چار ٹپیانی جاور نگیگ انت۔ چہ سبی ءَ کوئٹہ ءَ روکیں مسافر گاڑی تیز رفتاری ءِ سبب ءَ چپی بوتگ۔ ٹپی سول اسپتال مچھ ءَ سر کنگ بوتگ انت۔ پاکستان مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران نیازی ءَ درآئینی سول مارشل لاء نافذ کتگ۔ تحریک عدم اعتماد یک منصوبہ ءِ درچ ءَ رد کنگ بوتگ۔ عمران نیازی یک پندل ءِ درچ ءَ آئین ءَ پروشتگ۔ اگاں آرٹیکل 5 ءِ درچ ءَ چیزے بوتگ، گڑا 24 مارچ ءَ اسپیکر ءَ تحریک عدم اعتماد پرچہ منظور کتگ؟ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ قومی اسمبلی ءَ آئین پروشگ بوتگ۔ تحریک عدم اعتماد مزن وزیر ءَ چہ عہدہ ءَ دور کنگ ءِ جمہوری راہبندے، آئین ءِ دفاع کنگ ءِ ہمک پاکستانی ءِ حقے۔ جمہوری عمل سابوتاژ کنگ بوتگ۔ مئے گلانی کارکن شاتکامی کنگ ءَ انت کہ عمران خان ءِ سرکار ہلاس بوتگ، بلے مارا آئین ءِ پروشگ ءِ سرا تشویش انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ اسپیکر ءِ